بإنترنت يمتلاليهم أجت أمسب أندادلي كله سأل في فيسبوك مصر أي حد بتقال نجار اسمهم أنت يكون علي زي عملي أندابلا نا بروفايل عاتي كفتش جمر يكون مبر بجاكناي بروفايل سألا كالك الزوايك ألن كنز خنون نفرند عاد حاتيتم نابزم صعو قود دايعاتم ياقات أمين أقداسي السراح سلازنا برقناو نسوم العتانا فيسبوك زور أبلان نيروم قود أصحيفو مستملسات أبلاد كازول ملكة رئيم شو سلام زولن تراي حد أرمال اكتسادلام قدي أبئدا موبايلات أنحاكونا سلام كتبل تملسلوم قلطف ملسه سلازت أرات أرو بسماني ألل كام زلو كفل سلازت دالي بقصبت دولم أيتقبلتون قنا حجي نيزربا شوحات يبلين زبلني دمس ملأكتي أموبايل تقبلم قوال مخوانا عندها تحقوسة سأقام يلن زبل تسحيفو سددم نفالت دينا كتبل تحاتم حق ديك الزارب زلو والاسك حسو حربت بلوم كلا حسوت كانت عمتو زبالي زمسل كام زي فلتان أقاد أمي كام زرعني نقرم سأقام يلن لديا بحال كتبل تملسلوم نسو لما سامي كلي سحفلم مباركة على فيسبوك زلو شمو بحصرو خلاص لسلت صحفم كلتهم شمو متنا عيدهم تصبق ليلة تبحيلهم تقفل عليهم نتصبحيتو هاي تصبقت فتقات كبلي صحفلم صبقت يكون بخمي فايتك كتبل تملسلوم نسأل خير ايه تسأقمالو دي كبلي حاتم تسأقمي بلنقنا أتي سألي ناتي انت زي كون خزبل الزاربا تفنولوم نسوس حق خيم عنس زودسكو زن عركو مسلني كبل كيقوي امنمو ما انت نزربا كتعملو قنا سألا كسدلو حاتم تمسالين يا ودات زربا عيتت كمالي زبل ملسي مصر ايقنا ساقطهم مس مكتنو زبالي زمسل ساقطع مرز تحري أسرت لي انت يدعى ديه لكا دي زبل حتو زحازة موبايلو ملكت تقبر قد حق زربا كبقافي تقلبي انت خونكي كن رادا سلازين كقل ممان قدنا انت كرنا تمرز يكبل يتصحفلم هالرأي سنة هوات يمني لكا كتبل تتصحف امو كاب اونلاينون شعون شعو توز كان مقداس تقدس لك انت كنا يكون بر مخداون ايتسمون ابسمونا قنا عطاني بحق انبر غير كاي كتبل مالك تتسدلوم موبايلو اب ايدو سلاز انحت انت مالتكي كبل ايميل سلام انت داكمو انت بالخاص حلمتو مسبلتهم انا نايود سمرج اكباريم كابزي للخي بحيل متشم كجدك ايكون كون كبل يتصحفلم مجمرتا كتي فلي ودي اقات امكاني حق ازرب اصل اخان كتبل تصحفلوم امو بروفايلكي زلخ نسخ دخي كبل يحاتم اني وتطاطر كدها تملسلوم مو حج صباخ انت زدنو انت يسم اكيبلم بزربا سبات زق ايرسم ايتيبلين دلايها كتبل قاطره مبرحتي ولا الكلخ مسبلتم كابلكي اب عالم كاب سرعخون والد زخف اخي نسخ خمس بنم ملسلن دحرخاوي 15 دقيقه انت دا مسبلم حق برحاسو الزرب سب ايفتوني كن ادكي الكني كنسخه نمكفا اخاتيكم مش بزربا سب زق ايرسم ايتيبلين الكي مسبلم ስለዚህ حسخه كوريل كامبر كالا ايكونان أنس نتصاوتي أمبر حجز تولدك والعا كمان تصبع خمس مسكر بسخونم سلاتي نعدها كبرتي حبل لي انت هاقنا كتبل تحاتم سبيك بسب استفتركو كنزي زليك انت خونو قنا تصيليخ إليم مسبلم مالاتيسي سرحتني دي خاتم حراي ولاس انت كتبل تتصحفلم سارحيو زعاتو سمخون مسنقرم ناتون سلازي حتى سرحاتا أتصب كام زخون تنقرمو نهشو زرب أمي أتصم مسك عند أركون حد بيرا أندابلو بزعالي داك الجمرم أركو بتمساتك سمو دحر مصنح نزاق الفاس إنكا خايت قرفاز بالمكري لاقسلوم كلو نقر أسل الصحابتو كام زي قرفا أراقي صدمو
ናብ ካልእ ዕላል ኣበሉ ንጽባሕቱ ድሓንዶ ሳሚ ክትብል ኣጋ ቅድመ ፍርቂ ለይቲ ከባቢ ጸሓፈትሉ ዳኪሙ ከም ዝወዓለ ዘምሴን ድሓግናን ዕለቱ ከም ዘፍኸሰሉ ምስ ጸሓፈሎም ገዲ መጽሓፍ ዝረበረታ ትመስል ድምፃ እንዳመልአት ክትልእኸሉ ጀመረት። ድምፃ ከም ዝፈትዎ ምስ ነገራ ኣመስገነት። ኣመሞ ግናም ኣብየና ሃገር ከም ትቕመጥ ምስ ሓተታ ቤልጅም ከም ትቕመጥ ምስ ነገረቶ ጀርመን ከም ዘሎ ሓበሮም ኣብ ሓደ ከባቢ ምህሎም ከም ዝሕገሶ ምስ ነገራ ንሰውን ከምኡ ጌብራ መልሲ ሰደደትሉሙ ተመሪሓ ዲኻ ዋላስ ክትብል ናብ ውልቃይ ህይወት ሰገረት ከም ዘይተመርዖ ግናም ከምዚ ከምኣ ጓሊ ጽበ ከም ዘሎ ሓቢሩ ኩነታታውን ድሓይ ገበረም ስድራ ክትሕግዝ ኢላ ካብ ክንደይ ደሌታ ከም ዝበኮረት ምስ ነገረቱ ናይ ፌስቡክ ገዲፋ ሓቀኛ ዕድሚኣ ክትነግሮም ምስ ሓተቶም 29 ክትብል እቲ ናይ ብሓቂ ዕድሚኣ ትነግሮም ንሱን 31 ከም ዝገበረን ናብ 32 ገጽ ይኸይድ ከም ዘሎ ብቁሩብ ከም ዝኣበይ ነግራሞ ካብ ብጽሑፍ ክድወል ክዶ ክብል ምስ ሓተቶም ንቐድም ስእልኻ ስለለይ ክትብል ተሓቱ እምበርካ ናይ ክርስቲያኖ ሮናልዶ ዝነበረ ናይ ፕሮፋይሉ ስእሊ ኣብ ውሽጡን ብጀካ ናይ ኣዴ ማርያም ስእሊ ካልእ ዋላ ሓደ ንመነቱ ዝገልጽ ወይ ዘርኢ ኣይነበረን። ከምኡ ካብ በልኪ ደኣ በሊ ብቪድዮ ክንዕልል ምስ ብሎም ብሂወታት ዝጸልኦ ነገር ብቪድዮ ምዕላል ከም ዝኾነ ከምኡ እንዳበለ ዝርብሻ እንትኾኑ ግና ክተዘለቕ ምዃና ትሕብሮም ሽዑ ኣብ ሓደ መሰማምዒ ነጥቢ ይበጽሑ ብድምፂ ክዕልሉ ስእሊ ኢላ ከይተሓቶ ማለት እዩ። ብከምዚ ተረዳዲኦም ንሽዑ ተፈላለዩ ኣርኩ ንጽባሕቱ ኣብ እዋን ድራር ይመጽእ ሮቤል ኣርኩ መልሓሱ 100 ኪሎ ሜትር ትውርወርን ብዙሕ ስራሕ ዘይፈቱን ጊዜኡ ኣብ ኮሎል ዘሕልፎን ጓል ክፈቱ ኣትንዩ ምስ ሓንቲ ጓል እንተተላልዩ ካብ ቀደሙ ኣብ ኣራት ኣዕልባ እምበር ሓፍተይ መሓዘ ገለ ካብ ዘይረድኦም ሰባት ሓደ እዩ። ሮቤል ዝብል ኣነ ዝፈለጥ ሓፍቲ ካብ ኣቦይ ኣደይ ምስ ትውለድ ጥራሕ ወይ ድማ ካብ ሓዲኦም ኣብ ዝተረፈ ሓፍቲ ዶ መሓዘዶ ጉዳይ ኣይኮነን ወይ ኣብ ኣራተይ ክዕልባለኒ ወይ ከተርሓቅ ጥራሕ ዘለዎ በሓላዩ ስምዓን እንዶ ምስታ ናይ ፌስቡክ ሰብካ ደኣ ከመይ ትቐጽል ኣለኻ ከመይ ጉዳይ ይቀጽል ኣሎ ክብል ሮቤል ተሓንጢሓቱም ወላ ሓደ ሓድሽ ነገር ከም ዘየለ ከም ሰብ ግና ይዕልል ከም ዘሎ ምስ ነገሩም ኣታወዲ ክሰርሕ ክትብል ጊዜ ተዕርበለኽም ናይ ኣጋጣሚ ካብ ረኸብካያ መባለይትኻ ክትኮን ትኽእል እያ ሓደራኻ ግና ሃፍተይ መሓዘይ ዝበሃል ከይተስምዓን ኢሉ በደድ ኢሉ ብምትሳእ ክልተ ቢራ ሒዙ መጽኡ ብስኑ ከፊቱ ንሳሚ ብምቕባል ቸርስ ድሕሪ ምባል ጣም ክብላ ጀመረም። ኣብታ ምሸት ሳሚ ሓወይ ኣለኻዶ ዝብል መልእክቲ ናይ ሊድያ ይመጽኡ ሓወይ ሓፍተይ ትብል ቃል ከይተስምዓኒ ዝብል ናይ ኣርኩ ዘረባ ኣብ ቅድሚኡ ስለዝተገተረም በደዲ በብዋላስ በክልቲ ኢሉ ምስ መለሰለም ብኣግርሞታ ትመስል ነይናይኻ ክትብል ተሓቱም ሓወይ ትብል ቃል ከም ዘይፈትዋ ምስ ሓበራ ጠሪልካዶ ኣብ ፐላሶ ይድየብ ግኑ ቀስ እንዳበልካ እምበር ምስ በለቱም በቲ ኮይኑ በቲ ሳሚ እንተ ኢላቶ እኹል ከም ዝኾነ ሓቢሩ ናብ ሙቐላሎም ሰገሩ ብከምዚ ንሽዱሽተ ወርሒ ዝኣክል ብቴሌፎን ድሕሪ ምዕላል ሓደ ዓብዪ ኣርእስቲ ኣልዓሉ ንጀርመን ክትመጹ ምስ ሓበራ ክሓስበለይ ክትብል መለሰትሉ።